أرسط زينة تግራይ ካብ ብብዕራይ ምሕራስ ናብ ሙሉእ መካናይዜሽን ሕርሻ ክትሰጋገር ክስራሕ ኢሎም ፕሬዚዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ብሔራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ክንዋገ ኣይግባእን ኢሎም ነባራት ተጋደልቲ ወረርቲ ካብ መሬት ትግራይ ወጽኦም ተመዛበልቲና መረበቶም ክምለሱ ቃልስና ክንቅጽል ኢና ኢሎም ተጋሩ ነበርቲ ጣልያን ከተማ ሚላኖ ሰላም ጥዕና ይበልና ክቡራት ተመልከቲ ቴሌቪዥን ትግራይ እንሆ ነዚ ዕለት ዝሓዝናዮ ዜናታት ሒዝና ቀሪብና ኣለና ዜናታት ዝዕለት ብምምራሕ ኣንስፋዝ ጋዓስበይ ብመዳይ ምልክት ቋንቋ ለምፀሓይ ሓጎስ ምስ መላእ ሰሙያ ስቱድዮ ቴሌቪዥን ትግራይ ምሳኹም ፀንሒት ክህልወና እዩ ክሳብ መወዳእታ ንምክትታልኩም ዓዲመ ፈለማ ሓፀርቲ ሓበሬታት ኢና ከነቐድም ልዋም ገብረ ሕድም ተቕርበልና يا قني اللي تسفازقي سلام طعنا هبلي كم يصنحكم خبركم تملكتنا نزعلت زحرنا يوم استفلالي حصر زينات حيزنا قريبنا لنا مسانا صنحو سرحتنيات حفشاو هوسبيتال صحو شرندا سلاسه مبل 50 عدن عامت لكات 11 اخبيروم حضر لكات 11 بمعقاب حبرتسب قلطفن زعقبن غلغالوت حكمنا نمهب صعرهم كم زحيلو سرحتنيات ات هوسبيتال تزاريبوم اكايد سرحته هوسبيتال ايت ايرمياس قعش بغدኦም سرحتنيات ات هوسبيتال بزغبرو زلو قصالنس زلو صعري اوهاهبا غلغالوت نكمحيش كم استغبرن حزون بلكات 11 استرخوا عوتات نمعقاب حبرتسب بقصالنس زحش غلغالوت حكمنا نكركب كسرحيلو حلافي بيت صحفت كوميشن هاربنياتات كتما شرندا سلاسه غبر غرغس برهانه بلكاتت 11 استرخبه لمعات ديمقراسي ندحريت نمملاس نزصعرو حيلتات مسمر لكاتت بمعتار سلام وقال سمكياد اقداس مخانو حبيروم كم تصصاب ملس ابادي من محدار كتما عدوان لعل 700 سدرا سوات كتما عدوان منبر زوعل مريت عدلو عبد الربع على 11 لكاتيت نلعلي 700 سدرا سواب سوهاب زلون منبر زوعل نفس وكف 140 متر كاريو تواهب زلو مريت قدما يزورن تخون بقصالنت نسدرا سواتن هاربنياتاتن مريت معدالن قالوت دغفات مهابن تطراخيرو خمس قصل افتوان تحبيرو اي ኣብ ወረዳ ራያ አላማጣ በሰንክ ጽንተታው ኩናት ትግራይ ሙሉእ ብሙሉእ ዘዓነዋ 10 ኣብያተ ትምህርቲ ዳግም ግልጋሎት ክህባ እናተሰርሐ ምዃኑ መምሕዳር እቲ ወረዳ ኣፍሊጡ ኣብ 15 ኣብያታት ወረዳ 63 ኣብያተ ትምህርቲ ግልጋሎት ይህባ ምንባረን ሓላፊ ቤት ጽሕፈት ወረዳ ራያ አላማጣ ኣይተ ኩቢ ሲሳይ ተዛሪቦም እዮም በሰንክ ጽንተታው ኩናት ዝተፈላለዩ ብርኪ ጉዳት ከም ዝበጽሐንን እተን 10 ኣብያተ ትምህርቲ ግን ሙሉእ ብሙሉእ ከም ዘዓነዋን ክሳብ ሎሚ ተዓጽየን ከም ዘለዋ ገሊጾም ብሰንኪ ሓይልታት ጽንተት ዝበጽሐ ከቢድ ዕንወት ድማ ህፃናት ተምሃሮ ንኣሳት 6 ዓመት ካብ ማኣዲ ትምህርቲ ከም ዝረሓቁን بسنك زدما أباطحن مناسين مربتهم رحرهم كم استسددوا أملاخيتهم أبصح زوان نمهار مسل هزانات المحلاو تنتعات إنزل لواز عني عبيات تمرتين مخفاتن سعرنا تجبره ولا كانت خونه مسز بتصح عنوتن ببركة جراي زقات أما حزرات بجتن ملي خاقل قالوت مهاب كم استتصقموا بدهم حلافي حبيرو ኣብ ከተማ ሸራሮ ኣብ ስራሕቲ ልምዓት መስኖ ዝተዋፈሩ ሓረስቶት ንምጥንኻር ይስራሕ ከም ዘሎ ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባ ከተማ ኣፍሊጡ ምክትል ሓላፊ ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባ ከተማ ሸራሮ ኣይተ ተስፋ ማርያም መብራህቶም ከም ዝበልዎ ትካል ድሪፕ ስራሕቲ ልምዓት መስኖ ንምጥንኻር ዓሊሙ 8 ናይ ሓባር ዒላታት ኣብ ከይዲ ህንጸት ከም ዝርከባ ብምጥቃስ እተን ዒላታት ህንጸተን ተጠቃሊሉ ናብ ስራሕ ንምእታው ሓረስቶት بقلطف ناب تجبار كأتو شمون تموترات ما يتعديجن كم زتعدلا قليصهم سرح مكايدي بروجكت دريب آيت ما أزا جبر يوسف بوجنهم سرح التلمعات مسنو بمتنخر عرسة مركوسة حبرة سبنا محيال بالعلي شمون تمليون بركرشي شمون تني حبار علاي هنت أخم زلوان ما ينموت كم زجمرة
ምሁራን ህንፀተን ክሳብ ዝጠቃለል ድማ ሓረስቶት ጎና ጎኒ ንምልማዕ ብሓባር ዝጥቀሙለን 8 ሞተራት ማይ ከም ዝዓደሉ ተዛሪቦም ተጠቀምቲ ኣይተ ገብረ ማርያም ደስታን ወይዘሮ መሰረት ሃይለን ብወገኖም ዝተገበረሎም ሓገዝ ብምምስጋን ብዝግባእ ንምልማዕ ድማ ድልዋት ከም ዝኾኑ ኣረጋጊጾም ክብል ሓበሬታ ንርክብን ከተማ ሸራሮ ጸብጺቡ መሰልጠኒ ማእኸል ስነ ጽባቐ ሪምና ሽረንዳ ስላሰ ብ6 ዓይነት ሞያታት ንሰለስተ ዋርሕ ዘሰልጠነን 35 ደቂ ኣንስትዮ ኣመሪቑ ተመረቕቲ ተማሃሮ ካብቲ ማእኸል መሰልጠኒ ዝቐሰምኦ ሞያ ተጠቒመን ዕድል ስራሕ ክረኽባን ናይ ባዕለን ስራሕቲ ጽባቐ ብምኽፋትን ህይወተን ክቕይራ ተዳልየን ከም ዘለዋ ተዛሪበን ኣካይዲ ስራሕ እቲ ማእኸል መሰልጠኒ ኣይተ ዮናስ ኣሰፋ ትካሎም ንሳልሳይ ግዜ ተማሃሮ ከም ዘመረቐን ናይ ሎሚ ተመረቕቲ ደቂ ኣንስትዮ ንልዕሊ 3 ዋርሕ ኣብ ስራሕቲ ስነ ጽባቐ 6 ዓይነታት ሞያ بتكبارن كلش حسابن استدقف سلطنا خمس وسدا قليصهم حلافي مزنان مهاب فقادم بيت صحفة تمرتي شيران داسلاسة ممهر حقوش برها اتما أخل مسلطني كافتو مافتاقة تمازلو لعلي 20 حدا كوليجاتن مسلطنتي ما أخلاتن حدا كم زخونن ميازوننا حيل سب نخفري يسرح الليلو تمرقتي بزقاسمو أموياتا تقيما نبعلنا حبرة سبن كقلقلا خمس قباءتهم حلافي معيدهم كم تصاب ملس عبادي حترتي زينات ساعات زازيمنا زينا زغرب كلكم لو عم جبر كدانين نتكلكم دماء عمسكينا سلام كرات تملكتنا كابزي بسعب بزرزرنا من اليوم زيناتاتنا كنسجر فلما مسلكات 10 حادثة تحازو زيناتات كنقدم حزب تግራይ ኣብ حلف ቃልሱ ናብ ዓወት ዝበቕዐ ናይ ሓባር ወርቃዊ ክብርታት ለካቲት 10 ሓደ ስለ ዝነበሩ ኢሎም ወየንትን ሽግ ወየንትን ነበርቲ ከተማ ሽረ እንዳስላሰ ስባጋርስ በላይ አዘራሪቦ መለስ ጽዕብ ሆርቢው ዝተወደበ ቃልሲ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንምብሳር ሽግ ሓርነት ኣብ ደደቢት እንትውላዕ ህዝቢ ትግራይ ብመንነቱ ይኹን በዘለዎ ቁጠባዊ መደብ ፈጺምካ ክትረግጾ ዘይትኽእል ንኻልኦት እውን ጭቆናን ምዝመዛን ዘይምነት ተቓላሳይ ህዝቢ ምዃኑ ዘመስከረሉ ናይ ሓባር ወርቃዊ ክብርታት ለካቲት 11 ስለ ዝነበሮን ዝዓቀበን እዩ ክብሉ ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ዝነብሩ ዘዘራረብናዮም ወየንትን ሽግ ወየንትን ተዛሪቦም እቲ ቀንዲ ነገር እቲ ውድብ ኣብ ሓደ ተጠሚሩ ሓደ ሰብ ይነሩ እቲ ህዝብ ድማ ሓደ ኣካል ኮይኑ ሓምል በሉ እንጀራ ይወነሩ ንዕጥቅ ማእሲ ይወነሩ ነታውድብቲ ህዝብ እዩ ኣብይዎ ካልኣይ ተሓድነቱ ዘረባ ወፂኣ ምሉቕ ኢላ ንእሽተይ እንተልያ ተሓታትነት ነይርዎ ጠንካራ ተሓታትነት ምስጢር ይወፅእ ነይሩ ፅንዓት ሓደ ቃልና ቃል ሒዝና ተቃሊስና ተወዲብና ሓራ ክንውፅእ ክኢልና ኢና ክንደይ ኣየራት ክድብደብ ሰብ ተቃሊስና ህዝብና ኣልሒና ንዓወት በፅሕና ተዓወትና ወና ማለት እዩ እዚ እንታይ እዩ ግን ሓደ ምዃንና ጥራሕ ሓሳብ ዝበሃል ኣይነበረን ኣይስራቕ ኣይትፈልጥ ተቃልስ ብጣዕሚ ዝመረረን ሓቀኛ ዝኾነን ቃል ስለነበረ ክንዕወት ክኢልና ኢና ማለት እምነት እዩ ጥንካረ እዩ ቅድሚኻ ኣነ ክስዋዕ ንስኻ ድሕሪ ፅናሕ እንዳበልና ኮይና ሓሊፍናዮ ኣነ ምሳይ ዝኽሪ ዝበለ ሰብ ክስዋዕ ይደሊ ነይረ أنا خوك أنا سوى الدلنير كم يحلف وسب
ህዝቢ ትግራይ ገጢምዎ ዘሎ ሓደጋ ህልውና ንምብዳህ ክብርታቱ ክዕቅብ ይግባእ ዝበለቶም ወየንቲ ኣብ ሕሉፍ ቃልሲ ህዝቢ ትግራይ ክብርታት ለካት 11 ብምሕንጋጥ ጸገማት ከም ዝተሓለፈ ኩሉ ሎሚ ህዝቢ ትግራይ ገጢምዎ ዘሎ ከቢድ ብሄራዊ ሓደጋ ህልውና ክብርታት ለካት 11 ሓቂፉ ብሓድነት ክሸግሮም ይግባእ ኢሎም ከንክር እዚኦም ዘንክርታ እዚኣቶም ከምታ ዝነበረት ወዲብና ሓደ ዓይነት ኮይና ሓደ ሰባት ኮይና ካብ ጸገማት ክንወጽእ ኢና كمان نكون زلنا تقالسنا كبرنا لكاتيت تاخبرنا لكاتيتنا كتخبرت وينو نحن حنت عند كوينا طرنفتي حلافنتهم تتواصيهم مانم نزنخو سبيل مانم ذاتو سبيل حاد لبكوينا تخيدنا بتعميو نفتاد ان والله احنا اتم مواصلنا نفتانا برنا يا تمرسنا اتينا حنت تزي كوينا كالي الله قبلاي كدنا انا بايت صنع لو عامت مزازمي مبل 50 عامت ورقابي يوبليو مبل 51 عامت مبسر لكات 11 مجمار استودو برتاو قالس حزب تግራይን ልደት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይን እንትኽበር ኩሎም ዓቕምታት ትግራይ ወዲቡ ንምውሓስ ብሄራዊ ህልውናን ኣብ ሓያል ቃልሲ ኮይኑ የብዕሎ ከም ዘሎ እቶም ወየንቲ ኣዘኻኺሮም ኣብ ብሄራዊ ረብሓታት ህዝቢ ትግራይ ክንዋገይ ይግባእን ኢሎም ነባራት ተጋደልቲ ከተማ መሆኒ ተስፋይ ታደሰ ዘራሪቦ መሎስ ይግሆርብ ሕቶ ፍትሓዊ ምሕደራ መሬት ብቋንቋኻ መምሃርን መንጋርን ማዕርነት ጾታን ምርጋጽን ብረት ዓጢቆም ክቃለሱ ምኽንያት ከም ዝነበረ ነባራት ተጋደልቲ ከተማ መሆኒ ይገልጹም ዘጋደልናስ ክልተ መሰረታዊ ዕላማታት ነይሮምና ሓደ ብሄራዊ ወጻኢ ነይርና ካልኣይ ደርባ ወጻኢ ነይርና ካብዚኦም ክናገፊና ተጋደልና ቀደም ነባራት ተጋደልትና ቀደም ምግዳል ዞም ነገራት እዚኦም ክነወግድ ኢና ተጋደልና እቲ ስርዓት መበሳበስ ደቂ ኣንስትዮ መናኣስ ደቂ ኣንስትዮ ቁም ነገር ከም ዘይብለን ኮታስ ትሕቲ ሰብ ትረፍዶ በአካለን ብደመ ነፍሰላ ትሕቲ ሰብ ልፈጠረን ዝግሄር ዝዓይነቱ እዩ ነይሩ እቲ ስርዓት ታጓልውን ገረድ ኮይና ትቕመጥ እትወድውን ሓረስታይ ርብዒ ኮይኑ ክቕመጥ ይድነበረ حز بز مجدزي تخونتاتنا رأنا تشجرات لمنخا بصولت أمين والخاطي خونه يدفتح تقالسخا دمت مخانة علامات سرعتي تردينا بز مجدزو دحرين 17 عامات تخايد برتاو قالسي زحازو علامه وصيت كم زمصاي يحبرو اترس لك عم ارغنا ولا نستيت حقم مالك عم ارغي يقسل نير مالتي بمقلاسنا ግን ማይና ጽርጋና መብራህትና ትምርትና ጥዕናና አረጋግጽና تقولان استيتي حمد يسوت الرؤية نيرت معروب مستود تبعتاي نبحتها تخوينا فرق مريتا مسوايا تخوينا ملو قبري تا فرق قبري تخافلا حرش حارسا نقدا قطري ليتي ولا نستيت حالف اللايو مواصو تግራይ ሓድነትን ምክባርን ይዝወሉ ዞም ተጋደልቲ ኣብ ብሄራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ክንዋገ ይብልና ንብሉ ኣብ ተቃዋሚ ይኹን ኣብ ዘይቃወም ይኹን ኣብ ዝኾነ ይኹን ኣካል ምክባር ክልይኑ ነው ኣብ ውሽጣስ ተጋር ክንከባበር ንሄና ሓደ ካልኣይ ሓድነት ክልይና ንየው ናብ ሓደ ክንመጽእ ንኤና ብፍላይ ኣብ ኩርታትናን ኣብ ብሄራዊ ነት ናይ ትግራይ ብሄራዊ ጥቕምታትን ናብ ሓደ ክንመጽእ ንሄና ሰብዓይ ሓደ ኢለ فلا تفطير ينيرو دحرو لا ግን بمرداء يتفتح كحيت بجنا يتبد بمرداء تزي خوينو بأفهم زل فتح ولا حنت يلي بزعبا راه تግራይ ኩላትና ናብ ሓደ ምምጻእ زعبا 4% تتحيز له بوتانا تفناقلتنا ናብ ቦቶም ብሑስ ዝኾነ መንገዲ ዝምለስሉ መንገዲ ኩላትና ምንዳይ እዙንሆ ብንታይ ንፈትሖ ድበሃል بمرداء حزي قنات نبل تخوينا تخونات من يدوقا له نودنو توم حزر يقود لنا توم حزر طفل لنا سلحتا تنسيت القبر لنا كاسنا ولو دي وقع لنا كواس حازنا ينودوي حزي تحنتي قناتات ترادا قد فتحيو بلكاتيت 11 ترهبوا عوتات قصالነት ንክህልዎምን ፖለቲከኛታት ፈጢሮሞ ዘለዎ አፈላላይ ብዘ ተፈቲሖም ሕድሪ ጀጋኑ ደቂ ህዝቢ ክትግብሩ ነበርቲ ከተማ አላማጣ ተላቢዮም
እዚ ለበዋዝ ቀረበ ኣብታ ከተማ ብምክንያት መበል 51 ዓመት ልደት ምጅማር ዝተወደበ ብረታዊ ተጋድሎ ህዝቢ ትግራይ ለካቲት 11 ኣመልኪቱ ኣብ ዝተኻየደ ዘተ እዩ ሃፍቱ ብስራት እዩ ፀብፂቦ ገብረ መስቀል ኪሮስ ከም ዝስዕብ ቀርቦ እዩ ኣብ ከተማ አላማጣ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ኣብ ዝተረኸብሉ መበል 51 ዓመት ምጅማር ዝተወደበ ቃልሲ ህዝቢ ትግራይ ለካቲት 11 ብሄራዊ ሓድነት ንምሓስ መሰል ዓርሰ ውሳነ ብዝብል መራሒ ሓሳብ ኣብ ዘካይድዎ መድረኽ ብለካቲት 11 ዝተረኸቡ ወርቃዊ ዓወታት ወለዶ ኮርሶም እንታይ ክስራሕ ይግብኦ ኣብ ዝብል ዛዕባ ኣመልኪቱ ዘተ ተኻይዱ ብለካቲት 11 ዝተረኸቡ ዓወታት ቀጻልነት ንክህልዎም ፖለቲከኛታት ፈጢሮሞ ዘለዎ ኣፈላላይ ብዘተ ፈቲሖም ሕድሪ ጀጋኑ ደቂ ህዝቢ ከተግብሩ ነበርትታ ከተማ ይዛረቡ قدمنا خلينا نرئيس جبا تي سلطان ويفعل بوليتيكات يخونه تهزب تاليو خون نيو سلازي افتفل علينا لغوني بمحداق لاب طريقه زوريا مسينا نفتا نور نبرت تግራይ حدنتنا استمنا لتي هزبي اب جمتايتنا افلالاينا اب سلام كنفتح يغبا الى امن ابزي دحر 5 عامت ከተማ ላጣን ከባቢ አን ዝባዓል ከخبر ከሎ حدش كم ተወለደ ይحسبዎ بتعمي دس بزبل بزدمقه ወረርቱውን ተጸራሪጎም ካብ ከባቢ ዝወጽሉ ንመንነቱን ንብሄሩን ንውድቡን ዘይደራደር ህዝብ ምዃኑን ትግራዋይ ምዃኑ ትግራዋይነቱ ሓልዩ ህዝቢ ኣቦታ እዩ ነይሩ ተማምዕና ጽቡቕ ኮይና ዳብል ማዓትና ክንምለስ መራሕትና ልብ ይጎሩ ንሕና ግን ኣፈላላይ ክንፈጥሮ ይነበረናይ ግን ተፈጢሩ ህዝብ ትግራይ ግን ተዝልብ ካዝ ሓለፈ ተማሂሩ ሓድነቱ ኣጣናኺሩ ካብዙ ልገጠመና ፈተና ጆኖሳይድን كوت الله ويلو حز حدنت يلالينا فقري يلالينا كنتيوا محدار كتما لاماطا ايتا موغس شفراو دحر جونوسايداو كينات ابتا كتما زخبر زلو مبل 51 عامت لكايت 11 بزوح محلقاتات نخسجر بجغان دق حزبي كبار مسوعات كم استخفلن استرخبت هواو سلام نمعماق دما حدنت مسطام مقلاسي يغبا يبلو لكاتيت اللعل لصلاحت رس حمامه لكاتيت اللعل دما لهزب تግራይ فانا واللعية سلا هزبنا سلا ود مرحنتنا عبد الدرجة بتعنانا نقعد فلكم نكمل فكر الجاي معكم ዋና ማሕዳር ዘዋደው ትግራይ አይተ ዝናው ገብረመድን ንብረት ከተማ አላማጣን ከባቢያን ንዝሐለፉ 5 ዓመታት መሰረት ልምዓትን ዲሞክራሲን ዝኾነት ወርቃዊት ዕለት ለካቲት 11 ከምቲ ልሙድ ከኽብሩ ከም ዘይከኣሉን ሕዚ ተረኺቡ ዘሎ አንጻራዊ ሰላም ግና መበል 51 ዓመት ለካቲት 11 ከኽብሩ በቂዖም ከም ዘለውን ንዝያዳ ተረባሕነቶም ድማ ንዝገጥሙ ብድሆታት ተወዲቦም ክቃለሱ ከም ዝግባእ ይገልጹ ንዝሐለፉ 5 ዓመታት ኣብ ታሕቲ ወረርቲ ኢል ወዲቕካ ዲሞክራሲያውን ሰብኣውን መሰላትካ ተመንጢልካ ግን ብሕራንን ትግራዋይነትን መንፈስ ተቃሊስካ ጸላትካ ብውሕሉል ሰላማዊ ቃልሲ ኣሊኻ ናብዚ ምኽባር በዓል 11 ለካቲት ብምብቃዕኻ ሰሰምዕን ይፍናን ልዑል ምዃኑ ብሽም ምሕዳር ዘዋዶ ክገልጽ ይፈቱ እቲ በዓል እንትኽበር ህዝቢ ትግራይ ምእንተ ናጽነቱን መንነቱን ዝኸፈሎም ዋጋታት ብምዝካርን ተመክሮ ብምውሳድን ሕዝውን ይፍጠሩን ዘለው ጸገማት ብቆራጽነት ንምቅላስ ቃል ብምእታው ክኸውን ይግባእ ኢሎም እቶም ዋና ማሕዳሪ وعلي بريتوريا بملونات نهو تكبرين بهيرا وربحاتات حزب تግራይ كرغاغصون قالصو محيلوم كم زوصلو دياسبورا تግራይ نبرتي سمين طليانن سياتلن ارغاغصوم فتوم نبرتي نزغلصو مبل 51 عامت لدت مجمار استودبه برتاو تጋድሎ حزب تግራይ ለካቲት 11 ኣብ ዝኽበርሉ መድረኽ እዩ ገብረዝ ጋብሔር ሃይልዩ ሃዋዲዶ ሸዊት ኪዱ ካርቦዩ بمسارات وعلي بريتوريا وررتي كاب جزاءات تግራይ تقليلهم كساب زوصن تمزابلتي ناب مربوتهم زملسون قالصوم اطنخيرهم كم زقصلو دياسبورا تግራይ نبرتي سمين طاليان اب كتما ميلانو اب زسالط وصن بال 11 لكاتيت ገሊጾም بمخنيات مبل 51 عامت صنبل 11 لكاتيت اب كتما ميلانو زخبرو تጋሩ نبرتي سمين طليان حق منግስታዊ ወሰናት ትግራይ ተረጋጊጾም ተመዛበልቲ ብውሕስ መንገዲ ናብ مربوتهم زملسሉ ኩነታት ከመዓረረ ጸዊዖም ብሄራዊ حدنتنا نموحاس مسل رئيس وساننا بزبل مريح قال اب استخبر مبل 51 عامت صنبل 11 لكاتيت زت اخاخو دياسبورا تግራይ نبرتي سمين طليان اب طليان توليدوم زعوي مناسين سجناتن بهراوي مزمور حزب تግራይ كم ززمرو كاب اواهرتي كوميونيتي استرخب حبريتاي ملاختم
ንምጅማር ዝተወደበ ቃልሲ ህዝቢ ትግራይን መበል 51 ዓመት በዓል 11 ልካት ዘኽበሩ ዲያስፖራ ትግራይ ነበርቲ ሰሜን ኣሜሪካ ሲያትልን ካሊፎርኒያን ብወገኖም ኣብ ዘሳልጥዎ ጽንብል ኣባል ስራሕ ፈጻሚት ህወሓት ኣምባሳደር አዲስ ዓለም ባሌማ መልእኽቲ ሰናይ ትምኒት ከም ዝለኣኽሎም ኣፍሊጦም መሰል ዓርሰ ውሳነን ድሕነትን ህዝብና ንምርጋጽ ኣብ ዝካየድ ቃልሲ ግደ ዲያስፖራ ይኹን ኣብ ዓዲ ዘሎ ህዝቢ ዝዓዘዘ ምዃኑ ዘመላኽተ መልእኽቲ ኣምባሳደር አዲስ ዓለም ባሌማ ኣብ ዝሓለፈ መኸተ ዝተረኣየ ምውሃድ ብቐጻልነት ተጠናኺሩ ክቐጽል ጸዊዖም ፖለቲካዊ ፍልያትን ህዝቢ ትግራይ ከም ጸጋ ዝረአ ምዃኑ ዝጠቐሰ እቲ መልእኽቲ ፖለቲካዊ ፍልያትን ቅሬታታትን ትሕቲ ሃልዋትን ድሕነትን ህዝቢ ትግራይ ብምዃኖም ኣብ ውሽጥን ደገን ዘሎ ህዝቢ ትግራይ ኣብ ዕላማታት ልካት ክረብብን ስቃይ ህዝቢ ትግራይ ብምሕጻር ክቃለስ ጻውዒት ከም ዝቐረበ ኣዋሃርቲ ዲያስፖራ ትግራይ ሲያትልን ካሊፎርኒያን ኣፍሊጦም ተጎመራ ሽግደደዊት ወርቃዊ ነበልባ ማእኸል ውቅያኖስ ደማው ባሕሮ ጢኺ ኣርዑት ናይ ዘመናት ሰንሰለት ፈንፂኺ ዋሕዋሕታ ናይ መስል ማሰር ዘትሐዝከና መሪር ቅርስ ወለዲ ወመተም ሕኩና እቶን መፍተን ወርቂ ካብ ናይ ለካቲት 11 ዜናታት ውፅእ እንትንብል ድማ ምረቓ ዘርጋሕ ኤሌክትሪክ ኢና ንረክብ ኣብ ወረዳ ፅራ ወንበርታ ጣብያ ደብረገነት ብምትሕባር ተወለድቲ ፈተውቲ ተኸባብን ግልጋሎት ሓይሊ ኤሌክትሪክ ሪጅን ሰሜንን ዝተዘርግሐ ሓይሊ ኤሌክትሪክ ወይ ድማ መብራህቲ ተመሪቑ ንግልጋሎት ውዒሉ እቲ ዝተሳለጠ ዝርግሐ ኤሌክትሪክ ብሰንኪ ስእነት መብራህቲ የጋጥም ንዝነበረ ማሕበረ ቁጠባዊ ፀገም ብዘላቒ ከም ዝፈትሕ እውን ተገሊጹ ኣሎ ምዕራፍ ገብረ ጻድቕ ተኸታቲላቶላ ነበርቲ ወረዳ ፅራ ወንበርታ ጣብያ ደብረገነት ዝተፈላለዩ ሕቶታት ጠለብ መሰረተ ልምዓት ንነዊሕ እዋን እናቕረቡ ከም ፀንሑ ብምግላጽ እዚ ሎሚ ብተበግሶ ተወለድትን ፈተውትን እቲ ከባቢ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ዝተሳለጠ ዝርግሐ ሓይሊ መብራህቲ ድማ ኣብ ሕድሕድ ገዛ ገባር መብራህቲ ኣትዩ ብምርኣዮም ኣዝዮም ሕጉሳት ምዃኖም ይገልጹ ኣብ ካሊእ ዓዲ እውን ዘለው ተወለድቲ ሓዊስና ናይቲ ህዝቢ እዚ ውክልና ሒዝና ክንኸተለና ላ መብራህቲ ሓይሊ ናይ ውፅኢት እውን ተዝሪእና እኔና ኢና ብዙሓት ቁሸታት ሰለላ ኣለዋና ንዚአን እውን ኣብ ዝሓፀረ መዓልቲ ንኽተውሩላይ ንኽተስፋሕፍሑላይ ምሕፅንታይ የቕርብ ኣብ ዝሓዘ ሰዓት ትፈጥዎ ኢኹም ይቅር ናይ ልምዓት ሕቶ ዝተፈላለየ ናይ ኑሮታትና እውንስ ኣብ ብዙሕ ፀገም ብዙሕ ሽግሪ ግዜ ዝወለዶ ፀገማት ከም ዘለና ዝፍለጥ ኮይኑ ናይ ጣብያ ደብረ ብርሃን ግን ናይ ዕድመ ልክዕ ንዓድመ ሰብ ሕቶ ኣብዚ ሕዚ መፍትሑ የደንቕ ኢለ እንተቐምጥ 2017 ዓ.ም ኣብ ትግራይ ሙሉእ ንሽዱሽተ ጣብያታት ዝርግሐ ሓይሊ መብራህቲ ንኽሳለጥ ብዝመደቦ መሰረት ኣብ ወረዳ ትርከብ ጣብያ ደብረ ብርሃን ተረባሒት ኮይና እያ ዝበላ ሓላፊት ቤት ጽሕፈት ፕሮግራም ዝተማልአ ቀረብ ሓይሊ መብራህቲ ኢትዮጵያ ጨንፈር ትግራይ ወይዘሮ ኣብርሃ ጽዮን ኣብርሃ ነዚ ብርክት ዝበለ ገንዘብን ጉልበትን ወጻኢ ዝተገበረሉ መሰረተ ልምዓት ሕብረተሰብ ስጡም ሓልዋ ክገብረሉ ጸዊዐን ችግር ተተፈጢሩ ብቐሊሉ ክስተኻኸል ስለ ዘይኽእል ጥልቂ ዝኾነ ሓለዋ ክግበረሉ ምክንያቱ ኣብ ዘሎ ማሕበረሰብ ንብረትኩም እዩ ኣብ ዘሎ ትራንስፎርመር ንብረትኩም እዩ ስለዚ ተጠንቂቅኩም ክትሕልውዎ ክተመሓድርዎ ይግባእ ኣብ ወረዳ ፅራ ወንበርታ ብሓፈሻ ብፍላይ ድማ ኣብ ጣብያ ደብረገነት ዘሎ ፀገም ዝተፈላለዩ መሰረተ ልምዓት ንኽፍትሐሎም ተደጋጋሚ ሕቶን ምንቅስቓስን እንተተገበረውን ከይተፈትሐሎም ፀኒሑ ዝበሉ ኣመሓዳሪ እታ ወረዳ ኣይተሃፍቱ ብርሃነ ሎሚ ግና ናይ ነዊሕ እዋን ሕቶ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ሳላ ምስ ተወለድትን ፈተውትን ከምኡውን ዝምልከቶም ኣካላትን ተዋሊድካ ዝተሰርሐ ነዚ ብርሃን ንምርኣይ ተበቂዑ ኢሎም እዚ ዝርግሐ መብራህቲ ልዕሊ 28 ሚልዮን ብር ዝወድአ ኮይኑ 98 ዓበይቲ ኮንክሪት ፖላት ልዕሊ 368 ኣናእሽተይን ፖላትን 4 ትራንስፎርመራትን ብምትካል ክሳብ ሕዚ ናብ 160 መራሕትን ስድራ ናብ 3 መንግስታዊ ትካላት ናብ 3 ኣብያተ እምነት ቆፀርቲ ብምትእትታው ህዝብና ተረባሐ ኮይነሎ እሞ ተጠቀምትና
ደጊመን ኳዕደ ሰለኩም ክብል ይፈቱ ተወለትን ፈተውትን እታ ወረዳ ዝርግሕት መብራህትን ካልኦት መሰረተ ልምዓትን ናብተን ካልኦት ጣብያታትን ክስፋሕፋሕ ምዝምልከቶም ኣካላት ተዋዲድካ ኣብ ምስራሕ ኣጠናኺሮም ክቕጽልሉ ከም ዝግባእ ድማ ኣብቲ እዋን ጻውዒት ቀሪቡ እዩ كبرات تملكتنا كابزي بمسعبة زيناتات بزنس زعلتنا كنا أقربلكم هافتو قبري سبينا له أو كسكرب يمسكن تسفازجي سلام طعنا باللي زهوركم تملكتنا نزعلت زي زحرنا يوم زيناتات بيزنس حيزة قريبة لخون مكتالكم عديم فلمان زيناتات بيزنس سبونسرز قبرنا هورن أفريكا ريل استيت ملكتو تخطاتنا خنملس ناي بيزنس زينا سبونسر هورن أفريكا ريل استيت أب كتما مغالا ننابراب زمتشو عين بوتا ماب كباب الدعرون نمنبري أبايتن نقدن زوعل بعل 15 دبر هنسا أم مسرح يركب أماراتي حيل إلكتريك جنراترز تاقت أمدلام أتا أماماني مايكر سمدريم باركينج مخاين نمحوراوي قدايات زرلي بوتاتاتن زكاتاتم درجو أمزحلو غزاوتي ب 15 ميتاوي قد مكفلي تراي وننت منبري أبايتن نقدن يخونم هورن أفريكا ريل استيت نسبونسرنا هورن أفريكا ريل استيت أزينانا نمسجن تجراي كاب ببعراي محراسنا بملوء ميكانيزيشن كتسجاجر كم زسرح بريزيدنت جيزاو من محدار تجراي ليتنال الجنرال تادس ورد جليسوم اتوم بريزيدنت نزيز بولو اب مفرياي ماشينريتات حرشا طعام ميكانيكال انجينيرينج عدت اب استسالطلو اوانيو شويت مولا عالم نتو عدت تملكتاتنا لعلوتا مرارحا جيزاو ممحدارن كالوت منغستاو اكالتنا بسترخبلو ام فري ماشينريتات حرشا زخونه طعام ميكانيكال انجينيرينج عدت تساليطوم ابت عدت استرخبو بريزيدنت جيزاو ممحدار تግራይ ليتنال جنرال تادس ورده بطعام ميكانيكال انجينيرينج زسرحو زلو ماشينريتات حرشا بمنعاد تግራይ اب حرشا تهتلو كاب زلاو ባህላው መንገዲ بموصا نامولو ميكانيزيشن مسغار كسرح يلوم نافتنا يبقى حرشا يكون نتملز لنا ميكانايز كنقول لنا حرشان هذول يتناي مدى بحيثنا نغيز لنا تناي ميكانايزيشن حرشا ميكانايزيشن دما الله تراكتر تعيسكا كم محراسو ملسلاسو مزرعو مرط زرعي مدلاو مداوريا مدلاو كاو دما تي تموليس اخلي هوينو كعبتو زقبل تناي مخدا وينتو مخيل موقعي إلى مزبل وزل كل خيدو بمولو ذي ناي بعرا انترفنشن جيف زنارة أو كل زنارة بمول آياتها ميكانايز كتقبر زلا طعام ميكانيكال انجينيرينج كاوص ازاتو زنبرو ماشينات اوشط عدك فوريو كام مغبرن ام زمان حرشان يبعلو اجام كام مفصامن بتوسخين العلي 55 وغنات بغيزاون قومن سرح عدل كم زفطره مسراتن اكايد سرحن اتتكال ايتطعام مغبرم كيل يغلصو 500 شحبر مبغس كابيتال فليما اوزي اوان اوزي حز اوان عرسو خيلو زقومتكال وناني لا 8 مليون بر كابيتال زخون خيليو بتوسخ العلي 55 وجنات قوامن جزاون سرح عدل فطير يركب حلافي بيرو حرشان هفت تفطرون تግራይ ايت عالم برهان هاريفيو بوغونوم از سرح حرشان ابنغداو بركي كسغاغر زخلن حرشا كاب بعراينا بستوادد ميكانيزيشن مسغغارن جمارو زراي يبلوم استوادد ميكانيزيشن حرشا مفصامون نتنحسو زلنا مقصاص بتعم كريتيكال يو زبلي ناي ماين ناي انرجين لوطي ناي ممصا غداي تنساي ناي مرغاص غدايون نتنحسو زلنا ناي حرشا ناي سغغر نايلونا ناي مرغاص ان بوانا نت دما سغغر ناي مرغاص غداي فاندامنتال سلازخونه ابزي فولي تخرات كنغبرلنا ناينا وسيدنا نقدلنا ازم كلهم سرحتي منغست طرح فصومه ما يكون عود حرشان مزمان اب سرحتي ميكانيزيشن تخرات مهاب وسانو مخانو زغلصو مختل حلاف بيرو اندستري تግራይ ايتا محاري قبر مكيل طعام ميكانيكال انجينيرينج بتزرعو زناد سرح زلو انفستمنت بوتا نخوهابو كم استوسنه ليغلصو كم كلل كساب حزي 6498 أنا أشتري مأخلوتن عبيت المانيفاكتشر إندستري اللونا كابزي أتوم كل تميتن سبعة عن كلتن كاب دجز متزنبرة تكيم زفريو
ማኒፋክቸሪንግ ኢንዱስትሪ ኣለውና ጣዕሙውን ካብኣቶም ልዕሊ 200 ዝኾኑ ዝተፈላለዩ ማሽነሪታት ካብ ዘምረቱ ወይ ካብ ዘፍረዩ ሓደ መንእሰይና እዩ ማለት እዩ ክልል መንግስቲ ብቐጥታ መሬትና ኢንቨስትመንት እውን ክወሃቦ ተወዲሉ ኣሎ ማለት እዩ ፋብሪካ መፍረይን መገጣጠምን ኤሌክትሪክ ተሽከርከርቲ ኒኩለስ ጨንፈር ከተማ ሽረ እንዳስላሰ ንስራሕ ዘይብሎም መናእሰይ ዕድል ልቃሕ ከም ዘመቻቸው ተገሊጾም እቲ ትካል ምስ ኣደዳይ ማይክሮ ፋይናንስን ልቃሕን ዕቋርን አሚጎስን ውዕል ልቃሕ ብምእሳር 35 ሚእታዊ ዓቂሮም ብኤሌክትሪክ ዝሰርሓ ባጃጃት ክወስዱ ከም ዝኽእሉ ምክትል መካየዲ ስራሕ ኣይተ መብራህቱ ለምለም ሓቢሮም እተን ብልቃሕ ዝወሃባ ተሽከርከርቲ ባጃጃት ባትረን ሓደ ግዜ ቻርጅ ተገይሩ ንሓደ መዓልቲ ከም ዝጸንሕን ካብ 150 ክሳብ 170 ኪሎ ሜትር ክጓዓዛ ከም ዝኽእላን ከምኡውን 150 ኣምፒር ናይ ባትሪ ዓቕሚ ከም ዘለወንን ሙሉእ መቀያየሪ ኣቑሑት ኣብ ከተማ መቐለ ከም ዝርከብን ውሕስና 3 ዓመት ከም ዘለወን እውን ኣብሪሆም መከፋፈሊ ትካል ጨንፈር ሽረ እንዳስላሰ ኣይተ ገብረ መድህን ሰገድ በወገኖም እቲ ትካል ቅድም ክብል ብኤሌክትሪክ ዝሰርሓ ሞተር ሳይክላት እናቕረቡ ከም ዝነበሩን ናይዚ መቐፀልታ ድማ ብኤሌክትሪክ ዝሰርሓ ደረጃን ዝሓለዋ ባጃጃት ንተጠቀምቲ ብልቃሕ ምክፍፋል ከም ዝጀመሩን ኣበሲሮም መካየዲ ስራሕ ልቃሕን ዕቋርን አሚጎስ ኣይተ ጌታቸው ጥላህን ብግዶም ክገዝኡ ድሌት ዘለዎም ዝዓቆሩ ወገናት ኣብ ዝሓፀረ ግዜ ንምትእንጋድ ድልዋት ምዃኖም ኣገንዚቦም ተወካሊ ኣደዳይ ማይክሮ ፋይናንስ ኣይተ ኣበዶም ፀሃየ ብተወሳኺ ምስ ትካሎም ብዝተገበረ ስምምዕነት መሰረት ንዓማዊል ስሉጥ ግልጋሎት ከም ዝቡ ኣረጋጊጾም ክብል ሓበሬታን ርክብን ከተማ ሽረ እንዳስላሰ ከም ዝጸብጸቦም زخوركم تملكتنا حزد ما كنتات شرفوت أزر صدقان خدكتاتو ليك انقدكم سلام كراسي تملكتنا كابزي بمواصله ناو ناي مودعه معرف زينانا نحن كيد زيناتات سبورت زعل صغر بلنا مسارتنا حابن كحساي كخون ناو كسكركم تسفاز جمسجنا كما يتولى تخطاتلتنا استفعل لزينات سبورت حيزا قريبا لخون مكتالهم أقدم عدم جانتا كوع السيد مغلا 7 درتاب قدمات كوع السيد إثيوبيا تخطاتل شوائع وتمزجب الله أب شمناي سومن بريمير ليج كوع السيد إثيوبيا جانتا مغلا 7 درتا 35 نسالة بزخنوتي تابع الماتشال عوت صغنيوام مرح بريمير ليج كوع السيد إثيوبيا مغلا 7 درتاب تلي قاب سالساي درجة سريع مزلا ماتشال زراخ مرها قبري من بارو صعيبو بورتن حن حزنا ورو صوتاي ابتا بدريداوي كايد زل صوتا غانتا مغل 7 درتا ب 14 نتبي نتليق اب ممرح تركب اتا غانتا بل دريداوا اوميدلا بهدر كتما كمباتا دراومي ميزان امان فيدرال مارميايا عوت مزغبا زلا اتا غانتا قصال مرها غب دما لكاتيت 14 مسكير كوس كفله كتما قصيلو كولفي قرانيو كتصوتيا غانتا كو سيد مغل 7 درتا شامبيون بريمير ليج كو سيد إثيوبيا زحلف عمت مبارح يذكر
زرزرنا بزحزنالو زعبا كسجر كلخو تساتفو وانجا مسبو زحشة تسفاك نحدر راخيلنا يكبلو تساوت كو سجري كتمعد قدام قلي سمالو مستوم تساوت كمونا سلطنتنا مرارحان برهان بيّن زغور صانحيت سيبي غرب أمانيال برها هيدا كيروس برهانون يوهانس كالعين نغانتا كعس سجري كتمعد قدام وكيلهم أبو الدر وانجا مسبو أمسواز ركبو خينام كابزيد لتقبرات تقطيوهم نغطس عليه وتم تسفاك حدركم زحقزهم يزاربو دلونا صبوي بطعمي كل كاسب تقرا بزن للو كنتشن نصاصر بلها يا وطاتو زي معالو زግጅት بطعمي عاوي زግጅት نينا باي بكل ملو كم تيم تريته لها عاوي زግጅት نينا صبوي ግዴታ ከም መጀመርታ ጀመርናዮ صبوي ኣብ ልሐሸ ደረጃ ክንበጽሕ ደሞ ብዙ ነገር ጻርልና ኢና صبوينا حرفنا لنزጋጅናልና ባጻለ حرف ክንኾንና ጽጽናልና ሞ ታጥንካሪ حرفنا أبو الدر وانجا مسبو كاب مستاف نلعلي تنحنحتي بمخان زحشة درجان مبصح بورتع صعر كم زقبرو وسيخم يقلصوم بحبو بدلس للجات لنا لا لبلص تنكارك نصحنا إن دلس لنا أحرف درجات نصحنا نمو نامي جمرت سلام هنا قديت تنكرنا نجات لنا بزح تجات العرس الخل تجات إني أنا بتعم تبع له هنا كيفتم وتيل خطأت قرب الخطر يا خيس بتعم تنكر له هنا جات كبد قل مجزء اسمه ما دلاقي هنا زرا دلوقتي نانينا زرا بزلت خالص لنا متن زرا جنا متشرشنا نينا جن بزلت خالنا عقمنا سرحنا درجة حزنا نكون نوتس انتني بلني زرا تسفاي قبر بتعم سرح لنا كابل بنامو زرا خلنا بلب سرحنا ولا على الدرجة نكنصح هاي مريم هافته أسطاني قانتا كتم عدو قدام تخون قانتهم بعبيتي سجنات تتواقرن نايت صباح تسفا كون زخلو سبورتنيات هذا حزة مخاني زرب تم تجاوز كله مصاونتيهم غناتا هصاونت كنسرح لنا سل لا امنا حزبو وانت لعلنا هنا صبوق انت كنقبرنا افتي تفكاكرنت صبوق نكفكاكرينا انتنا بتاغين حزا مدلاونا كن صبوق مدلاوينينا كاخذ مجمريا نشتي دحري لنا انا جمرنا ينيرنا افتي جمارو ورادين خازجين لاو صبوق لا مصيوم تمقلعون صبوق سلالبونا لا طري صبوق سنه مغبر لا حازيوم الخدلومو طعمي كتما عدو قدام مسرز تفرالي عينات سبورت مخانا زخاخره مراحل تاغانتا كبرم كلاري بوغنو نسغنات تخرط بمغبار يسرح مهلوم يزرب كم غانتا او صبوق مدلاوي زلو غنا كم تتريوم تلخم عبيتي هصاونتي تጫወتيوم زلو تحتينا نسرحنا زلنا لجزيو مدلواتنا زي مثل قانتا كتما عدو قدام عب مدب حاز تمدبت كوينا حادثة مع رئيس واتانا ترفع بشدشة نتبي عب شارشاي درجات ركب أب هاجر لخود الدرس جنات تتعثرت حمش عمت إثيوبيا قانتا وسرح ناب عاوت كم زبقعم حريت قانتا بشكليتا تجري جليزو مالهم سجاب زفرهم ثم بلا سجاب رصان حيت كم سبق عربي أب كتم عدم أبستقعد حجر لخود الدربش كليتا تحت عصرت حمش عمت نحريت جانتا بشكليتا تجرايز وكلو سجنات بعبلا لنا تزازمون تخونو كاب مدالو وجزء جميرخا فتاني ود الدر من بارو يقلصو ود الدر دسالي نير خدي كان يشتي ياو احنا كي تزاجنا خدنا حنت معلتي ما طرا قليل معربي ام بيلومنا منهم كي تزاجنا خدنا وطيتم جنينا روح قعدنا تقعدنا اما لنير مطارا غيرنا ولا ديرنا انا هاي او طبوط يلو يا ود الرفتان نيره ولد طعم حيارات كم تصبنا يمكن بصقم ما مطارا نيرناسي دحر ساعتين اخذنا قدم ساعات وددر نيرنا دحر ساعتين اخذنا بقانتا زحشه سرح مسرحهم نابعوت كم زبقعم زغلصو توم سغنات نقصال دما بلصات تودادرتي كخونو راي كم زلوم يحبرو حرف سرحي نيرو نايول قزي كونسي نيغانتا عاوتيو يا نغانتا سرح بتاعم تردادينا سرحنا نعي كيتحالنا كيس سعنا سرحنا نغانتا نون كمسغنو مدلتك غانتا كلنا تردادينا سرحنا زعوتي نقولنا بزنا وين بتشاقنا نقولنا ندك غانتا زعوتي قصالي أنا إجزايرتي لو كان بروفيشنال تودا دراي كوندي عدي وكيل عدي كتوعي اللي على ما يكاوزوتي كم حد نتكوي يا أبو كانت بتعم تفقنا تحلالينا نعلنا نترددنا أو ورك شلمت خينا لنا أسلطاني حريت جانتا بشكليتا دك تبعتيو تجراي مليون جرماي بجدو أب أمرارتا إتا حريت جانتا نخل زما خلني رزبلا كوينو أب مدالو معلتن كيد جوعزو من جن كفتة كم زنبري زارب أفتي مرتشا بستجورلو كابوزي حد كواخسم زعتو نيرو كاول سبورت كاب نوعتا هوسبيتال سفادل كاب رايت ماي
ካፍተን ማይ ግልጋሎት ከተማ ዓዲግራት ካብ ኩሉ ዝተዋፅአ ነይሩ ፍቲ መጣርያ ከምኡ ዓይነት ክያዶ ይኸየድ ኩሉ ግዜ እንትን ክኸውን ኦልሬዲ ሓንቲ መዓልቲ እያ ሰነገረትና ዓርቢ ዝኸድናላ ቀዳሚ ከምዚ ዓይነት ተገይሩም ኣይፈልጥን ኦልሬዲ ናይ መን ፀገም ንፈልጦ ነገር የለን ከምዚ ዓይነት ኣካይዳታት ግን ክኸየድም ክድገምም የብሉን ዓቕሚ ሰገናት ተወዳደርቲ ዝተረኣየሉን ንዝቕፅል እውን እቶም ብሽክሌተኛታት ብሉፃት ክኾኑሉ ዝኽእሉ ውድድር ዝረአ ኩሉ እዩ ነይሩ ክብል ኣሰልጣኒ ሚልዮን ወሲኹ ይገልጽ ሕጂ ዓቕሚ ተፃወቲ ኣሎ እዩ በቃ ብጣዕሚ ኣሎ ፍሉይ ዓቕሚ ኣሎ ሰዓት ቢያንስ ኣብቲ ናይ ክሮኖሜትር ተኸይድና 42 ብማውንቴን ምኻድ ማለት ብጣዕሚ እንትን ኣይብልን ማለት ኣነ ስፖርተኛ እንዲ ነይረ ኦልሬዲ ከምኡ ዓይነት ታይም ተመዝጊቦ እንትን ኣይብልን ንባዕለይና 10 ኪሎ ሜትር ብዘይ ምንም ዕረፍቲ 42 ሰዓት ምኽዓ እዘን 16-17 ኪሎ ዝምዘና ማውንቴን ሒዝካ ፅባሕ ንጎ ኮርሶኣት እዮም ዞም ሰባት እዚኦም ኣበይ ደረጃ ይበፅሑ ፅባሕ ንጎ ኩላህና ሓቢርና ንሪኦ ስለ ዝኾነ خبرات تملكتنا زينة سبورت تلفزيون تግራይ بقطع مكتال صنيحكم سناي مكتالكم مسكينه ببزلكم زينات سبورت قربنا مسارتنا حبن كحساي مسكينا كبرات تملكت تلفزيون تግራይ علتاو زيناتنا ون او زينا كنكنبت زيناتات بمرابان صفاز قاسب مدام تقوان قالم صاحب حقوس بسم الله وما يشتري تلفزيون تግራይ مسخم سننا سنه 3 تمتاتكم قبل بينا مسكن